السلام عليكم. في هذا الفيديو غادي نخدمو اول درس من دروس الجذع المشترك ترون كومان. هذا الدرس هو انصومبل دي نومبر اونتي ناتوريل. هذا الانصومبل ترمزو له ب ان. لي زونتي ناتوريل هما 0 1 2 3 4 اكسيتيرا. هاد لي نومبر تيتسموا لي نومبر اونتي ناتوريل. L'ensemble ديال هاد لي نومبر تنسميوها l'ensemble n و ترمزو لها بهذا الرمز. La branche mathématique اللي تدرس الخصائص ديال لي نومبر اونتي ناتوريل تتسمى لاريتميتيك. حنا طبعا في هذا الدرس غادي نتعرفوا غير على دي نوسيون غير مفاهيم اوليه في لاريتميتيك. إذن في هذا الدرس غادي نركزو فقط على خصائص ولا على بعض خصائص المجموعة N. قلنا المجموعة N هي المجموعة اللي متكونة من الأعداد الصحيحة الطبيعية لي نومبر أونتي ناتوريل اللي هما 0 1 2 3 إكسيتيرا. أول فقرة غادي نبداو بها في هذا الدرس هي لونسومبل N. إذا لونسومبل N كما ديجا قلنا هي لونسومبل اللي متكونة من الأعداد 0 1 2 3 4 5 6 إكسيتيرا. هاد الأعداد تيتسماو لي زونتي ناتوريل. أتونسيون هنا ردو البال مع هاد لانوتاسيون. هنا تنستعملو دي زاكولاد. فاش تنبغيو نديرو ان لونسومبل تنستعملو دو زاكولاد وبيناتهم تنحطو لي زاليمون العناصر ديال هاد المجموعة بيناتهم بوان فيركول كما تتلاحظو. مثلا هادي مجموعة مكونة من عنصرين فقط. العنصرين ديالها هما صفر وواحد. كاين لي تيدير الأقواس وهذا أمر خاطئ طبعا. خص تستعمل لي زاكولاد. لي زاكولاد تنستعملوهم في لي زونسومبل. دونك اتونسيون هنا دي زاكولاد وماشي اقواس. ما ديرش الاقواس كوم سا هذا امر خاطئ. كاينه واحد المجموعه اخرى تتسمى ان اطوال. هاد المجموعه ان اطوال هي مجموعه الاعداد الصحيحه الطبيعيه غير المنعدمه. يعني هي المجموعه ان حيدنا منها ليليمون 0. دونك المجموعه ان اطوال هي هاد المجموعة. غتبدا من واحد واحد جوج ثلاثة أربعة إكسيتيرا. هاد لونسومبل دي زونتي ناتوريل نون نول يمكن لينا أيضا نكتبو أنها تتساوي إن إطوال إيكال إن بخيفي دو زيرو. يعني إن لونسومبل إن محرومة من العنصر صفر. إذا حيدنا العنصر صفر تنحصلو على هاد لونسومبل اللي هي ترمزو لها ب ان إطوال. لونسومبل لي زونتي ناتوريل نون نول. دابا إلا لاحظتو مزيان لونسومبل ان يمكن لينا نقسموها لجوج ديال لي زونسومبل. لونسومبل الأولى هي اللي فيها صفر دو كاتر سيس ويت إكسيتيرا. غادي نبقاو غاديين بجوج تنزيدو جوج. 0 بلس 2 سي 2 2 بلس 2 سي 4 4 بلس 2 سي 6 وحنا غاديين. والمجموعة الأخرى غتبدا بواحد واحد حتى هي غنبقاو غاديين بجوج. 1 3 3 بلس 2 5 5 بلس 2 7 9 إكسيتيرا. بالنسبة لهاد الأعداد تلاحظو فيهم واحد الحاجة وغادي بيان. صفر تساوي جوج فوا زيرو. دو تساوي دو فوا ان. كاتر تساوي دو فوا دو. سيس تساوي دو فوا تخوا إكسيتيرا. تلاحظو أن هاد الأعداد يمكن لينا نكتبوهم على شكل جوج مضروبة في واحد العدد صحيح طبيعي النونتي ناتوريل. إذن أي عنصر من هاد المجموعة يمكن لينا نكتبوه على شكل جوج كا.
le juge مضروبة في K بحيث K عدد صحيح طبيعي K est un entier naturel يعني K كاين في هذه المجموعة هذه باش نقولوا أن واحد العنصر كاين في هذه المجموعة تنستعملوا هذا لو سيمبول اللي تعني appartient إذا غادي نكتبوا avec K appartient appartient l'ensemble n يعني k عنصر من المجموعة n يعني k هو واحد من بين هاد الأعداد مثلا في الحالة ديال 4 لو k كما تلاحظوا هو 2 في الحالة ديال 6 لو k هو 3 العناصر ديال هاد الانسومبل تنسميهم لي نومبر بير الأعداد الزوجية إذن لي نومبر بير هما لي نومبر اللي تيتكتبوا على شكل 2 فوا k بحيث k appartient l'ensemble n يعني ان k est un entier naturel ننتقلوا دابا لهذه المجموعه هنا تلاحظوا انه هنا عندنا 0 هنا عندنا 1 هنا عندنا 2 هنا عندنا 3 هنا 4 هنا 5 اذا تلاحظوا انه من هنا لهنا تنزيدوا واحد اذا الا كان صفر تساوي 2 فوا 0 اذا واحد غادي يساوي 2 فوا 0 بلس 1 2 تساوي 2 فوا 1 اذا 3 تساوي 2 فوا 1 بلس 1 4 تساوي 2 فوا 2 غنزيدوا عليها واحد غتولي 5 اذا 5 تساوي 2 فوا 2 بلس 1 نفس الشيء بالنسبة لـ 7 سي 2 فوا 3 بلس 1 2 فوا 3 بلس لو 1 إذن هنا تلاحظوا أن العناصر ديال هذه المجموعة هما الأعداد اللي تتكتبوا على شكل جوج مضروبة في واحد العدد اللي كينتمي لانسومبل N كيابارتيان لانسومبل N نسميوه K بلس 1 كما تلاحظوا طبعا كما قلنا K appartient l'ensemble N يعني K هو عدد صحيح طبيعي c'est un entier naturel هاد الأعداد تنسميوهم لي نومبر امبير إذا لي نومبر امبير هما لي نومبر اللي يمكن لينا نكتبوهم على هاد الشكل 2 fois un entier naturel plus 1 لخصوا دابا هادشي اللي قلنا الى عندنا ان نونتي ناتوريل نسميوه ان الوغ اون ان اي ان نومبر بير هادشي تيعني كما قلنا ان ان تيتكتب على شكل 2 كا ان ايغال 2 كا بحيث كا ان نونتي ناتوريل يعني ان اي بير تيعني انه كاين واحد كا ابارتيان لونسومبل ان كا نونتي ناتوريل tel que n تساوي 2 fois k n est impair هادشي تيعني انه كاين واحد k appartient l'ensemble n tel que n égale 2k plus 1 اذا باش نبينو ان واحد النومبر اي بير يكفي نبينو انه تيتكتب على هاد الشكل تيتكتب على شكل 2k مي اتونسيون car se compte في l'ensemble n car se compte un entier naturel و الى طلبوا منا نبينوا ان n est un nombre impair يكفي نبينوا ان n تتكتب على شكل 2 fois un entier naturel plus 1 قلنا غا بلي نومبر بير هما الاعداد الزوجيه و لي نومبر امبير هما الاعداد الفرديه نشوفوا دابا ان اكزرسيس باش نزيدو نفهموا هادشي مزيان Déterminer les nombres pairs et les nombres impairs parmi les nombres suivants. D'abord le nombre A. Donc le nombre A est un nombre pair. Les notes est écrit avec la chicule jouge, drop, fois la adad, l'itinitiami, l'ensemble N. Et dans le nictibo, est pair car. Et donc on a, mais nous bien, on a le nombre est pair. يكفي نبينو انه تيتكتب على شكل 2 فوا كا بحيث كا appartient l'ensemble n كا est un entier naturel اذا غادي نكتبو اي بير كار a ايغال 2 فوا 13
Ou bien sûr, 13 appartient à l'ensemble N. Donc, et 13 appartient à l'ensemble N. On va d'abord le nombre B. هنا كاين اللي غادي يحسب هذا العدد عاد غادي يشوف واش هذا العدد بير ولا امبير. طبعا هنا ماشي ضروري نحسبوا هذا العدد. اوغاردي بيان بي تساوي هنا تلاحظوا كاين 22 اللي هي 2 في 11 اذا غادي نخرج واحد لو 2 22 هي 2 في 11 في 17 وهذا العدد طبعا راه ينتمي لان لانه جداء عددين كينتمي بجوج لان هذا كينتمي لان وهذا كينتمي لان إذن B est un nombre pair لأننا استطعنا نكتبو B على شكل جوج فو un nombre qui appartient à N غادي نكتبو A 11 في 17 est un entier naturel إذن هذا le nombre est pair نكتبو car هذه هي la justification نتقلو للعدد C هنا تلاحظوا عندنا 35 او كاري ناقص 33 او كاري نقدروا نفكروا في ليدونتيتي روماركابل الثالثه اذا هذا العدد سي تساوي 35 ناقص 33 في 35 زائد 33 اذا نذكركم بالمتطابقه العامه الثالثه ا كاري موان بي كاري هي ا موان بي فوا ا بلس بي هنا تلاحظوا ان 35 ناقص 33 تساوي 2 تساوي 2 اذا احنا بينا لو 2 وهذا العدد اللي هنا ما يهمناش نخليوه كامله ما نحسبوه اذا احنا كتبنا السي على شكل 2 فوا ك ان هذا العدد كينتمي لونسومبل ان اذا غادي نكتبوا اي 35 زائد 33 appartient l'ensemble n. إذن le nombre c est un nombre pair. نتقلوا دابا للعدد d. العدد d تلاحظوا أنه كاين هنا 10 و 10 هي 2 fois 5 وهنا كاين 1. إذن هذا le nombre est un nombre impair. إذن remarquez bien que d يمكن لينا نكتبوا على شكل 2 fois 5 fois 13 à la puissance 3 plus le 1. Et donc, on a écrit la chèque 2 fois k plus 1. Et là, ça appartient à l'ensemble n. Et donc, on a écrit le nombre est impair. Car, le nombre est écrit la chèque 2 fois k plus 1 avec k appartient à l'ensemble n. Et 5. 13 à la puissance 3 appartient à l'ensemble n. نتقلوا دابا للعدد e. العدد e تلاحظوا هنا كاين 2 وهنا كاين 4 وهنا كاين 5 و 5 يمكن لينا نردوها هي 4 plus 1 الا ردينا 5 4 plus 1 تلاحظوا هنا عندنا 2 4 4 اذا يمكن لينا نعملو ب 2 اذا تبقى لينا 2 fois un nombre qui appartient à l'ensemble n plus le 1 نزيدو نوضحو هادشي مزيان إذن هذا النمبر هو impair car e égale 2 fois 19 au carré زائد 4 غادي نبين هنا 2 4 هي 2 fois 2 23 و 5 قلنا غادي نردو 4 plus 2 باش نقدروا نعملوا عفوا 4 plus 1 باش نقدروا نعملوا ب 2 4 plus 1 ou 4 il y a 2 fois 2 2 fois 2 plus 1 et on a le nombre qui est oui on va dire 2 19 au carré زائد 2 23 زائد 2 plus 1 إذن احنا كتبنا لو نومبر او على شكل 2 فوا ك بلس 1 بحيث ك ان نونتي ناتورال إذن غادي نكتب اي هاد لو نومبر كما درنا في الامثله السابقه ابارتيان لونسومبل ان
علاش هاد لو نومبر ابارتيان لان لان 19 في 19 اي تان اونتي ناتوريل بيان سور اي تان اونتي ناتوريل 2 في 23 اي تان اونتي ناتوريل و 2 اي تان اونتي ناتوريل اذا لا سوم اي تان اونتي ناتوريل نتقلوا دابا لهاد لا بروبوزيسيون هاد لا بروبوزيسيون تتقول انه لا سوم دو دو نومبر بير مجموع عددين زوجيين اي تان نومبر بير يعني الا خديتي اي دو نومبر بير ودرت لهم لا سوم النتيجه غتكون ان نومبر بير يعني هاد لو نومبر غيتكتب على شكل 2 فوا ك بحيث ك appartient l'ensemble n. باش نبينوا هاد الخاصية غادي ناخد دو نومبر بير كيلكونك غناخد نسميهم A و B ونبين ان لا سوم ديالهم اي تان نومبر بير وبهذا تنكون بينت انه كيف ما كانوا لي دو نومبر بير كيف ما اخترنا لي دو نومبر بير باش نبين هاد الخاصية غادي ناخد دو نومبر بير سميهم A و B ونبين ان لا سوم ديالهم A plus B حتى هو اي تان نومبر بير اذا اول حاجه غادي نبدا بها لا ديمونستراسيون هي غناخد دو نومبر بير سوا سميهم A و B ليكون A و B دو نومبر بير المطلوب هنا هو نبين ان A plus B هي تان نومبر بير يعني خصني نبين ان A plus B كيتكتب على شكل 2 فوا ان نومبر كي ابارتيان لان اذا غادي نحاولوا نستغلوا لي دوني باش نوصلوا لهذا لوبجيكتيف عندنا A هي تان نومبر بير و B هي تان نومبر بير اذا A تيتكتب على شكل 2 un entier qui appartient à n ou b حتى هو تيتكتب على شكل 2 fois un entier qui appartient fois un nombre qui appartient à n اذا غادي نكتبو دونك راه كاين واحد العدد صحيح طبيعي وكاين واحد العدد صحيح طبيعي ماشي بالضروره متساويين هذا غنسميه ك وهذا غنسميه ك بري اذا كاين ك و ك بري في لونسومبل n دونك il existe K appartient à l'ensemble N et K' appartient à l'ensemble N tel que A c'est série 2 fois K et B c'est série 2 fois K'. باش نزيد نشرح علاش ما خديتش هنا نفس العدد علاش ما خديتش K و K خديت K و K'. Regardez bien. مثلا سي A إيكال 6 و B إيكال 4 ألوغ غادي بيان 6 تتساوي 2 في 3 و 4 تتساوي 2 فوا 2 إذا تلاحظو راه هنا راه ماشي نفس العدد كو خدينا هنا K و هنا K غيكون في هاد الحالة غتكون A إيكال B و حنا في لي دوني ولا في لا بروبوزيسيون ما قالو ليناش أن A égal b ان لي دو نومبر سون ايغو قالوا لينا دو نومبر بير يقدروا يكونوا متساويين ويقدروا ما يكونوش متساويين اذا انا ماشي بالضروره غناخذ نفس العدد هنا خديت ك وهنا خديت ك بريم يقدر ك يساوي ك بريم يقدر ك ديفيرون دو ك بريم دابا غندير لا سوم دونك لان انا باغي نبين ان a plus b est un nombre pair غندير لا سوم a plus b A plus B égale 2K plus 2K prime. Ou d'abord, on va faire 2. 2 fois K plus K prime. Idem, on a écrit A plus B à l'échelle juge fois un nombre qui appartient à l'ensemble N. K plus K prime appartient à l'ensemble N.
حيث ك appartient لN و ك prime appartient لN. إذا حتى لا الصوم ديالهم غيكون appartient لN. إذا غادي نكتبو اي كوم ك plus ك prime appartient l'ensemble N. Donc A plus B est un nombre pair. حيث كتبنا على شكل جوج fois un nombre fois un entier naturel. نتقلو دابا لهاد لا بروبوزيسيون اللي تتعمم اللي تجينيراليزي لا بروبوزيسيون بريسيدونت. لا سوم دو دو نومبر دو ميم باريتي. دو ميم باريتي يعني اما بجوج بير ولا بجوج امبير. الوغ لا سوم دو دو نومبر دو ميم باريتي ايت ان نومبر بير. يعني الا عندك دو نومبر بير لا سوم ديالهم غادي يكون ان نومبر pair. Ou il y a un objouge impair, la somme de l'homme répond pair. Maintenant, 1 plus 3. Ça donne 4. 1 est impair, 3 est impair, la somme de l'homme est un nombre pair. 2, la somme de deux nombres de parité différentes, يعني واحد فيهم pair ou l'autre est impair. La somme de l'homme est un nombre impair. Par exemple, 2 plus 1. 2 est un nombre pair, 1 est un nombre impair, donc netija ratkun un nombre impair. Ou bien sûr, 3 est un nombre impair. 5 plus 4. 5 est un nombre impair, 4 est un nombre pair. Donc, la somme de l'homme radicon un nombre impair. La somme de l'homme, c'est un nombre tsoud. Ou tsoud, bien sûr, est un nombre impair. La démonstration de la proposition, c'est la proposition précédente. Nisbel 1, la somme de deux nombres de même parité est un nombre pair. Déjà, on a montré un objouge pair. Donc, on a fait un objouge impair. Il y a une fois, A. Ou B, deux nombres impairs. Et dans A, on dit que c'est 2K plus 1. Ou B, on dit que c'est 2K prime plus 1. On va dire la somme A plus B égale 2K plus 1 plus 2K prime plus 1 égale 2K plus 2K prime ou 1 plus 1 c'est 2. Donc il m'a tout l'air de banque dans l'enveloppe 2. 2K pardon K plus K prime plus 1. Et dans A plus B c'est que c'est que 2 fois un nombre qui appartient à l'N. إذا A plus B est un nombre pair. وطبعا هادشي اللي درت هنا راه ماشي اون ديمونستراسيون. هادشي غير باش نشرح الفكرة. لا ديمونستراسيون غديروها بحال اللي درنا في لا بروبوزيسيون بريسيدونت. يعني في الاول غتاخد غتكتب سوا A et B دو نومبر امبير. تكتب دونك il existe K appartient N, K prime appartient N, tel que A égale 2K plus 1 ou B égale 2K prime plus 1. Ou dire donc, ou dire la somme. تحسب لا سوم غتلقاه هو هذا وتكتب اي كوم هاد لو نومبر ابارتيان لونسومبل ان الوغ ا بلس بي ايت ان نومبر بير. بالنسبه لو 2 هنا غادي ناخذو دو نومبر ولكن دو باريتي ديفيرونت يعني غناخذو ان نومبر بير اي ان نومبر امبير. غناخذ ا ان نومبر بير اذا ا غادي تكتب على شكل 2 فوا كا افيك كا ابارتيان ان و بي un nombre impair, on dit que c'est donc la chèque 2k prime plus 1. Donc, on donne la somme a plus b. A plus b, c'est 2k plus 2k prime plus 1. Donc, c'est 2 fois k plus k prime plus 1. Le nombre, bien sûr, appartient à n. Et donc, on écrit a plus b, la chèque 2 fois un nombre qui appartient à n plus 1. Donc a plus b est un nombre
impair. D'abord, nous avons une autre proposition, le produit. Soit A et B, deux entiers naturels. Si A est pair, alors le produit A fois B est pair. كما تلاحظون ما هضرناش على لا باريتي ديال بي. اذا سواء كان بي بير ولا امبير هاد لو برودوي راه غيكون بير بيان سور سي ا اي بير. اذا الا عندك ان برودوي ان فوا ام الا كان غير واحد فيهم بير صافي اوتوماتيكمون لو برودوي اي ان نومبر بير. Si A et B sont impairs, je vais en impair, alors le produit est impair. Je vous donne des exemples. Déterminer les nombres pairs et les nombres impairs parmi les nombres suivants. Bdeob le nombre loul. On a deux méthodes. Il y a un stemlo les propositions les adjufna. Ou là, on a un bino, on a A, c'est écrit à la chkel 2 fois K avec K, un entier naturel. On stimule les propositions. Là, on a A égale 10 fois N plus 6. 10 fois N est un nombre pair. Et 10 est un nombre pair. Comme déjà qu'on a, il y a un produit. Il y a un réel qui est un pair. Alors, le produit est pair. Il y a 10 est pair. Donc, le produit est pair. Ou 6 est un nombre pair. Pair. Et dans la somme est un nombre pair. Donc A est un nombre pair. Ou bien la tariqa l'okhra, hiya l'asahl, li'annahu yakfi n'amlou b'deux. Donc on va voir que A est écrit à la chkel 2 fois un entier naturel. Et dans hadi li ghandir, ktib had le nombre est un nombre pair car A égale on va dire 2, then 10 est 2 fois 5, ou 6 est 2 fois 3. Donc, il y a 2, on va dire 2 fois 5 n plus 3. Ou bien sûr, 5 n plus 3 appartient à l'ensemble n. Et 5 n plus 3 est un entier naturel. بالنسبة لو نومبر بي، لو نومبر بي تساوي 8n بلس 9. بنفس الطريقة تلاحظو هنا عندنا 8 و 8 هي نومبر بير. إذن هاد لو نومبر إي بير و 9 هي نومبر إمبير. دونك لا سوم ديال هاد لي دو نومبر هي نومبر إمبير. إذن هاد لو نومبر إي إمبير. بالنسبة للغيداكسيون غادي نحاول نبين أن هاد لو نومبر تيتكتب على شكل 2 فوا كا بلس 1 افيك كا بيان سيغ ابارتيان لان. إذن هاد لو نومبر إي إمبير كار هاد لو نومبر تيساوي هنا تلاحظو عندنا 8 وهنا عندنا 9. إذن 9 غادي نفككها نردها هي 8 زائد 1 باش نقدر نعمل ب 2 زائد 8 بلس 1 وهنا غادي نعمل ب 2 وتبقى ليا 4n بلس 4 بلس 1 هاد لو نومبر بيان سور ابارتيان لان اي 4n بلس 4 ابارتيان لان. اذا احنا كتبنا ب على شكل 2 فوا ان اونتي ناتوري بلس 1. بالنسبه لو نومبر سي، لو نومبر سي تساوي 2n بلس 1 moins 2n moins 1. تلاحظوا ان هذا لو نومبر يمكن لينا نبسطو 2n plus 1 moins 2n plus 1. دونك هادي غتختزل مع هادي دونك سي ايغال 2 و 2 est un nombre pair. اذا غادي نكتبو سي est pair car tout simplement سي c'est le nombre 2 égale 2n plus 1 moins 2n plus 1 égale 2. Principal le nombre d, le nombre d c'est 2n carré plus 6 fois
fois n plus 5. Les termes les propositions les chevaux. Le nombre est un nombre pair. Il y en a qui en a 2, ou 2 est un nombre pair. Kedelik l'amr ben soubel sa n est un nombre pair. Et sa est un nombre pair. Et donc, le nombre est un nombre pair. Ou 5 est un nombre impair. Il y a le nombre pair ou le nombre impair. Donc la somme de l'homme, le WD, est un nombre impair. Et dans l'inktub, le nombre est impair. Car le nombre D est ici, oui, 2n carré plus n plus le 5, on dit 2, il y a 4 plus 1. Parce que nous pouvons faire le nom de 2. Vitali, on a d est ici, oui, 2 fois k plus 1, avec k appartient à n. Donc 2, n carré, plus 3n, plus 2, plus 1. Ou le nombre, bien sûr, appartient à n. Et n carré, plus 3n, plus 2, appartient à l'ensemble n. Le nombre E, Allah donne le nombre E, tu sais, oui. 2n plus 1 au carré, il y a 2n plus 1 fois 2n plus 1, moins 4n. 2n plus 1, bien sûr, est un nombre impair. Il y a un nombre 2 fois un entier naturel plus 1. Qu'est-ce que c'est le 2n plus 1, c'est un nombre impair. Il donne le produit. Est un nombre impair. Ou 4n est un nombre pair. Il y en a 4. 4 est pair. Et donc le nombre E est un nombre impair. Il y en a le nombre est impair. Moins. Ou le nombre est pair. Pour nous voir la différence, nous avons le même principe de la somme. Il y a A moins B. Bien sûr, on a reçu qu'on a supérieur ou égal b, parce qu'on a moins b fois l'ensemble n, parce qu'on est positif. Alors, il est qu'un a ou b de même parité, alors a moins b est pair. Ou il est qu'un autre de parité différente, alors a moins b est impair. Bhala, bhala son. Il y a un radictif, e est un nombre impair. Car, on a un bino, on a un petit type de skill 2 fois un entier naturel plus 1. Et dans la dinsaradi, on a un gamma, c'est 4 n au carré. On a besoin de dire, on a 2 n au carré plus 2, on a un gamma, fois 2 n plus 1 moins 4 n. Et dans 2n au carré, il y a 4n au carré. 2 fois 2, il y a 4. Et dans un autre, il y en a 4n plus 1. Égal, et dans Allah donne 4n, on dit 4n. Il y a 4n au carré plus 1. On dit bien le 2. Et dans c'est 2 fois 2n carré plus 1. Idem, E est un nombre impair, il y en a qui sont à la chèque 2 fois un entier naturel plus 1. Idem, on dit l'horaire, un nombre est un entier naturel. Et 2n carré appartient bien sûr à l'ensemble n. Nous allons d'abord faire l'exercice, montrer que le produit de deux entiers naturels consécutifs. كونسيكوتيف يعني متتابعين بحال صفر وواحد لأن اللي وراء صفر هو واحد في لونسومبل ان دو العدد الصحيح الطبيعي اللي وراء دو هو تخوا نف ديس اكسيتيرا إذا خصنا نبينو أن لو برودوي دو دو نومبر دو دو زونتي ناتوريل كونسيكوتيف إت أن نومبر بار مثلا كما تلاحظو هنا زيرو فوا ان C'est 0, 0 est un nombre pair.
2 fois 3, c'est 6. 6 est un nombre pair. Sur 10, c'est 10. Ou 10, c'est 10. حاولوا نفهموا دابا علاش هاد لو برودوي دو دو زونتي ناتوريل كونسيكوتيف اي توجور ان نومبر بار الوغ الا سمينا لو نومبر الاول ان الوغ النومبر اللي وراه هو ان بلس 1 وتلاحظوا دائما انه في هاد لو برودوي واحد في هاد لي دو نومبر غيكون ان نومبر بار سي ان ايت ان نومبر بار مزيان Si n est un nombre impair, il y a n impair, alors nécessairement le nombre qu'il y aura, n plus 1, est pair. Et donc, dès qu'il y a un jouda, 1 fois 1 est un nombre pair. Et donc, le jouda est un nombre pair. Et nous avons la proposition, il y a un produit, a fois b, ou qu'il y a 1 fois 1 pair, alors automatiquement le produit est pair. حاولوا دابا نكتبوا ان بون ريداكسيون دو لا ريبونس اذا لوبجيكتيف من هذا ليكسيرسيس هو نبينوا انه دائما ان فوا ان بلس 1 ايت ان نومبر بير ان فوا ان بلس 1 سي لو برودوي ديال دو نومبر كونسيكوتيف خصنا نبينوا ان اي برودوي ديال دو نومبر كونسيكوتيف اي بير هذا لو برودوي دونك غادي تكتب على هذا الشكل ان فوا ان بلس 1 ان نومبر فوا العدد اللي وراه إذا غناخدو ان غناخدو ان اونتي ناتيغيل سوا ان ابارتي ان لونسومبل ان الوغ لوبجيكتيف هو نبينو ان ان فوا ان بلس ان اي بار ان اونتي ناتيغيل اي سوا بار سوا ان بار إذا هنا خدينا ان في لونسومبل ان إذا هاد لو ان يا إما غيكون بار يا إما غيكون ان بار نبداو بالحالة الأولى Si n est pair. Donc, n fois n plus 1 est pair. Et là, n est pair. Mais il y a n plus 1, ou est-ce pair ou impair? Faites le cas, on va répondre impair. Voilà, qui ça fait que ma colonne un produit, qu'on indique un produit. Il est qu'un واحد فيهم pair, alors le produit est pair. Et dans le cas l'aula, si n est pair, alors le produit est pair. Prêtez-le dans le cas l'aula, il est qu'un n impair. Si n est impair, alors, dans le cas l'aula, il est n plus 1 est pair. N impair ou 1 impair, 1 est un nombre impair, et dans la somme, il compte pair. Donc, N fois N plus 1 est pair. N fait le produit, fait le nombre est pair. Conclusion, il y a un jamais le halet, il compte N pair ou il compte impair. راه ديما هاد لو برودوي ايت ان نومبر امبير اذا كونكليزيون ان فوا ان بلس 1 ايت ان نومبر بير في جميع الاحوال هاد لو نومبر امبير اذا دائما لو برودوي ديال دو زونتي ناتوريل كونسيكوتيف ايت ان نومبر امبير ننتقلوا دابا لا دوزيام بارتي سور لي ديفيزور بلو غران ديفيزور كومون Double définition. Il y a deux entiers naturels, A et B. Alors, tu as un A divise B. Tu as de la notation. Ça sera A divise B. Ou là, A est un diviseur de B. A est B. Si il est un B, tu as écrit un entier naturel, c'est mieux qu'A. Fois. Alors, il y a un B qui est écrit à un entier naturel, on drop A. Alors, A divise B. Maintenant, 2 divise 10, car 10, il y a un d'ordre 10 ou B, on a A ou 2.
car 10 égale 5 fois 2. Faites le cas, car ou 5. Et d'un 2 divise 10. Maintenant, un autre exemple. A, 1 divise 5, car 5 t'servit un entier naturel, le roi 5, drof 1. Idan hada est un entier naturel. Idan 1 divise 5. Idan définition, kima qulna, A divise B, ou la A est un diviseur de B. S'il existe l'entier naturel K, tel que B t'servit K fois. Exemple, 10 divise 100, car 100 égale 10 fois 10. Faites le cas, K ou 10. 100 divise 12, car 12 égale 2 fois 6. 5 divise 0, il y en a 0, tu sais, oui, 0 fois 5. Et bien 5 divise 0. 1 divise 1, il y en a 1, tout simplement, tu sais, oui, 1 fois 1. Tabiat l'hal, 1 est un entier naturel. Et bien le 1 divise 1. Voilà qui, 2 ne divise pas 5. Car même que je ne kitbou 5 à l'échelle un entier naturel K, drop 2. Et en a qui m'a tâte l'ahdo, le nombre est un nombre pair. Ou les 15, 5 est un pair. Et d'arrêt, mais qui n'a tchèche K l'ensemble N, tel que 2 fois K égale 5. Et d'arrêt, d'un kitbou, car 5 n'est pas un nombre pair. C'est un nombre impair. Et impair. On chauffe d'abord la remarque, ou la malahada. L'ahdo m'aïf, l'hala, il est qu'un A différent de 0. Si A est différent de 0, alors A divise B, c'est un I. A divise B. Signifie, c'est-à-dire qu'il n'y a aucun K dans l'ensemble 1 tel que B égale K fois A. Dans le moderne, alors, elle a donné la définition. Alors, signifie, il existe K appartient à l'ensemble N tel que B égale K fois A. Et si tu es regardez bien. أنه كان واحد لو كا appartient لN il existe كا appartient لN tel que هنا عندي A différent de 0 إذا من حقي نقسم على A غتولي عندي هنا B sur A égal K fois A sur A نختاز لو A غتبقى عندي K إذن هذا الشيء تعني أنه كان واحد لو كا appartient لN tel que B sur A égal A égal pardon K وهذا الشيء tout simplement شنو تعني تعني أن هذا لو نومبر appartient لN لأن regardez bien ici il existe K appartient لN tel que B sur A égal K ou K appartient à N. Et dans notre situation, tout simplement, on a B sur A appartient à N. Et dans A divise B, c'est-à-dire tout simplement, on a B sur A appartient à l'ensemble N. Ou alors, dans le cas, il y a A différent de 0. Et là, il y a le cas de A. Et dans le cas, on a A ne divise pas B, c'est-à-dire أنه B sur A ما كاينش في لونسومبل N. رجعوا للإكزامبل بريسيدونت 2 ne divise pas 5
لأن 5 sur 2 تتساوي 2.5 و 2.5 n'appartient pas à n. إذا باش تبين أن A sur B pardon, أن A ne divise pas B في لو كاد ديال A différent de 0 يكفي تبين أن B sur A n'appartient pas à n. نشوفوا دابا هاد ليكزيرسيس باش نزيدو نفهمو مزيان هاد لا بارتي. Soit A un entier naturel et B un entier naturel. Montrer que A divise A, N divise A et A divise 0. Il y a une énorme en un entier naturel qui divise une somme, un 1 qui divise gare les entiers naturels, ou un entier naturel qui divise 0. On va dire le mot là. Avant de commencer la rédaction de la réponse, on va faire la définition. On a A divise B, c'est-à-dire qu'il existe K appartient à l'ensemble N tel que B, B égale K fois. B égale K fois. Et donc, on a besoin de dire qu'on a A divise A, c'est-à-dire qu'on a A égale un entier naturel, drop A. وطبعا بكل سهولة تلاحظوا أن واحد في A هي A. إذن A ديفيز A. إذن غادي نكتبوا أن أنا A إيغال 1 فوا A. إذن إحنا لقينا K أبارتيان لونسومبل N في هذه الحالة هو واحد. إذن غادي نكتبوا A1 أبارتيان لونسومبل N. دونك d'après la définition, donc A divise A. Dans ce cas-là, A ou B, ou A ou A, ou K ou 1. Et donc, A divise A. Nous allons d'abord, nous allons dire 1 divise A. Nous allons dire qu'on a, nous allons dire qu'on a A qui est un entier naturel, fois 1. وطبعا تلاحظوا ان a هو a fois 1 اللي تلعب دور ديال k في هذه الحاله هو a. et a appartient à l'ensemble n donc نستنتجوا ان 1 divise a. ننتقلوا دابا لهذه a divise 0 بنفس الطريقه on a خصنا نبينو أن 0 إيكال أن أونتي ناتيغيل فوا أ. طبعا تلاحظو أن 0 إيكال 0 فوا أ. إي 0 دونك فهاد الحالة 0 هو كا. إي 0 أبارتيان لونسومبل إن. دونك غادي نستنتجو أن 0 باردون أن أ ديفيز 0. نتقلو دابا لا كيستيون 2. مونتري كو سي ب ديفيرون دو 0 اي ا ديفيز ب الوغ ا اي انفيريور او ايغال ب. دائما فاش يكون عندك سي الوغ في لا ريداكسيون اول حاجة غادي تفترض ان هادشي صحيح, يعني هادشي غيولي ضمن المعطيات, وغادي تحاول تبين هادي اللي تجي بعد الوغ. لأن هاد لاسيغسيون ولا هاد لافخاز تتعني إلا كانت هادي صحيحة ألوغ حتى هادي راه صحيحة. إذن أول حاجة خصنا نفترضو أن هادي صحيحة ونبينو أن حتى هادي راه صحيحة. إذن سي, إذن كما قلتلكم غادي نفترضو هادي أون سيبوز نفترض كو B différent de 0 et A divise B. Et dans cette chose, on a un nom صحيح, on peut l'utiliser pour نوصلوا لهادي A inférieur ou égal B. On a A divise B, et B c'est écrit de la manière K fois A avec K appartient à l'ensemble N. Et dans on écrit donc, il existe كاين
le cas qui appartient à n tel que b égale k fois. L'objectif d'Yenna, taban, hua, nous slol a inférieur ou égal b. N b égale k fois a. Iden, nous slol an a inférieur ou égal b y k fois a, n'aoudou a. N'aoudou b k fois a. Iden, nous slol hedi. Et là, nous slol hedi. Automatiquement, nous slol hedi. Yenna k fois a y est b. ملاحظة أخرى هي أن إذا استطعنا نبين أن A inferior or equal K إلى بينا هذه alors يكفي نضربه في A و A est un nombre positif لأنه appartient à N نضربه هذه الإنيغاليتي في A يعني نضربه في دو كوتي في A الترتيب ما يتغيرش لأن كما قلنا A est positif غادي نحصلوا على A fois 1 هي A و K fois A هي K إذن إلا استطعنا نبينو هادي صافي غادي نوصلو بكل سهولة الأوبجيكتيف ديالنا هو A inferior or equal B K appartient l'ensemble N و l'ensemble N كما ديجا شفنا في أول فيديو هي l'ensemble 0, 1, 2, 3, etc. عندنا K كاين في هاد l'ensemble إذن K elle est supérieure ou égale 0. ولكن حنا بغينا نبينو ان K est supérieure ou égale 1. يعني هذه راه تعني هي K supérieure ou égale 1. 1 صغر من K تعني ان K كبر من 1. نفس الشيء. اذا باش نبينو ان K كبر من 1 يعني خصنا نبينو ان K كاين في N ايطوال. يعني نبينو ان K ما يمكنش يساوي 0. لان سي K est différent de 0 alors أقل قيمة يقدر يأخذها K هي 1 إذن K راه كبر من 1 إذن نحاول نبينو أن K est différent de 1 دو 0 pardon. لاحظوا معايا في هاد ليغاليتي عندنا B égale K fois A alors إلا كان K تساوي 0 alors 0 fois A ça donne 0 إذن B égale 0 ولكن حنا عندنا B différent de 0 إذن K ما يمكنش يساوي 0 لأن إذا كان K يساوي 0 on obtient B égale 0 وحنا عندنا B différent de 0 أو لا لاحظوا معايا أن B différent de 0 إذن K fois A est différent de 0 إذن حتى واحد في هاد لي دو نومبر ما يمكن يساوي 0 لأن إذا كان واحد فيهم تيساوي 0 هاد لو برودوي غيساوي 0 إذن K fois A différent de 0 غادي نستنتجو من أن K différent de 0 و A différent de 0 بجوج بهم différent de 0 طبعا حنا ما تهمناش هادي اللي تهمنا هو هادي إذن غناخدو K différent de 0 إذن غادي نقولو donc K fois A est différent de 0 alors nécessairement le k est différent de 0 لان كما قلنا الا كان k تساوي 0 0 fois a تعطي 0 اذا b تساوي 0 لكن حنا عندنا b différent de 0 donc اذا من هادي k différent de 0 غادي نستنتجو ان k est supérieur ou égal 1 غادي نضربو دابا لي دو كوتي في a كما ديجا شرحنا donc K fois A est supérieur ou égal à A. Car A est un nombre positif. Donc, on va travailler cet article. Donc, K fois A est B. Et on va dire K fois A B. Donc, B est supérieur ou égal à A. C'est-à-dire, si tu as un A est inférieur ou égal à B. B كبار من A تعني أن A صغر من B سي لا ميم شوز إذن إحنا بينا أن A إي انفيريور أو إيكال B إذن إلا كان عندنا هادشي صحيح ألوغ A انفيريور أو إيكال B إلا كان هادشي صحيح ألوغ حتى هادي راها صحيحة سي ألوغ دابا غادي ننتقلو لدوطخ بروبريتي ديجا بينا هادي وبينا هادي
D'abord, dimbinons hein, les propriétés. هاد لي ديمونستراسيون راه مهمين بزاف لانهم اللي تيطلعوا النيفو ديال التلميذ. دونك الا ضبطتي هادشي هذا مزيان وفهمتيه راك غادي تمشي مرتاح في الثانوي. دونك حاول تعاود هاد لي ديمونستراسيون وتفهمهم مزيان ايتاب باغ ايتاب. وطبعا ماشي مهم انك توصل لديمونستراسيون، اللي مهم هو انك تفهم لا ديمونستراسيون وتعرف تطبقها في امثله مشابهه. نشوفوا la troisième proposition. A divise B et B divise A signifie que A égale B. هاد signifie que تتعني أنه إلا كانت عندك هادي، إلا كانت هادي صحيحة تقدر تستنتج منها أن A égale B، وإلا كانت A égale B تقدر تستنتج منها أن A divise B et B divise A. يعني فاش تكون عندك P signifie Q. C'est-à-dire si P alors Q, la propriété de si alors, il y a P alors Q, il y a P, Q, ou c'est-à-dire l'autre sens, il y a Q alors P. Si Q, alors P. هذا هو المعنى ديال سينيفي. فاش تلقى سينيفي عرف ان كاينين لي دو سونس، يعني الا عندك هادي في لي دوني في ان اكزرسيس ولا في شي حاجه، الا عندك مهم هادي صحيحه تقدر تستنتج منها هادي، والا عندك هادي صحيحه تقدر تستنتج منها هادي. كاين كلمات اخرى اللي غادي تشوفوهم بزاف هاد العام، غتصادفوهم بزاف، عندهم نفس المعنى ديال سينيفي. هما سي اي سولمون سي، يعني هنا نقدروا نديرو في بلاصه سينيفي نديرو سي اي سولمون سي. وكاينه ايكيفالون تاع ا، هاد ثلاثه ديال لي زيكسبريسيون عندهم نفس المعنى. نرجعو دابا لا بروبريتي. اذا قلنا انه هاد لا بروبريتي تعني انه الا كانت عندك هادي تقدر تستنتج منها هادي، وإلا كانت عندك هادي تقدر تستنتج منها هادي. يعني سي هادي ألوغ هادي، و سي هادي ألوغ هادي. إذا غادي نبداو باللولة، نبينو اللولة أنه إلا كانت عندنا هادي ألوغ عندنا حتى هادي. إذا كما ديجا شفنا باش نبينو شي حاجة فيها سي ألوغ تنفترضو داكشي اللي حدا سي. إذن سيبوزون كو أ ديفيز بي إي بي ديفيز أ. لوبجيكتيف دابا هو نوصلو انطلاقا من هادشي لأن أ إيكال بي. غنترجمو دابا هادشي شنو تعني أ ديفيز بي إي بي ديفيز أ. Donc, il existe K appartient à N et K' appartient à N tel que B égale K fois A. Il y en a A divise B, et donc B divise K fois A. A وهنا عندنا B ديفيز A، إذن A هو اللي غيساوي أن أونتي اللي سميتو K بريم فوا B. K بريم فوا B ولا K بريم B تو سامبلومون. الفكرة هنا هي غادي نعوض B، غنعوض هاد B بK فوا A. إذن نشوفو شنو غادي يوقع. ألوغ إذن A إيكال K بريم، و ب قلنا غادي نعوضوه بك فوا أ، إذن ك بريم فوا ك فوا أ. ألوغ هنا واحد الخطأ شائع غادي دار هو أنه كاين اللي غادي يختزل بأ. ألوغ أتونسيون، ما يمكن لينا نختزلو بشي عدد حتى نتأكدو من أنه ديفيرون دو زيرو، لأن مثلا إلا عندك زيرو إيكال زيرو فوا دو،
الا اختلتي ب 0 هنا و 0 هنا هنا غيبقى لك 1 ايغال 2 سو كي ابسورد. اذا اتونسيون عندك تختزل بشي عدد لانه الا كانت ديك العدد تساوي 0 ما يمكنلكش تختزل به فوقاش يمكنلك تختزل به الا كان ديفيرون دو 0. اذا هنا غادي نضطروا باش نديروا حالتين غنديروا الا كان ا تساوي 0 والا كان ا ديفيرون دو 0. نبداو بالحاله اللي محتاجينها دابا هي ان ا ديفيرون دو 0 باش نقدروا نختزلوا به. اذا بروميير كا سي ا ديفيرون دو 0 الوغ اذا من هذه غادي نستنتجوا ان ان ايغال كا فوا كا بريم ولا كا بريم فوا كا سي لا ميم شوز. لاحظوا معايا هنا ان واحد ايغال كا بريم ايغال ان اونتي ناتوريل مضروب في كا. اذا غادي نستنتجوا باستعمال ديفينيسيون ديال لا ديفيزيبيليتي اللي شفناها شنو ان ان ديفيز ام تتعني انه ام يمكن لينا نكتبو على شكل انونتي ناتوريل فوا ان. هنا عندنا ان ايغال انونتي ناتوريل فوا كا. اذا غادي نستنتجو ان كا هنا لو كا ديفيز ان. اذا دونك نكتبو هنايا هذا ابارتيان لان باش نوضحو علاش. دونك لو كا ديفيز ان. اذا لو كا ايتان ديفيزور دو ان. وحنا تنعرفو ان لي ديفيزور دو ان القواسم ديال ان هما كاين غير ان. اذا نيسيسيرمون هاد لو كا هو ان لان كا ديفيز ان وان عندو ديفيزور واحد هو نفسه هو ان. دونك لو كا ايغال ان. كا ايغال ان الى عوضنا هنا اون اوبتيان بي ايغال ا لان ان فوا ا هي ا. دونك بي ايغال ان فوا ا كي ايغال ا. اذا احنا بينا ان بي ايغال ا اللي هي ا ايغال بي سي لا ميم شوز. ولكن اتونسيون هادشي بينا غير في الحاله ديال ا ديفيرون دو 0. بقات لينا الحالة ديال A إيكال زيرو. سي A إيكال زيرو إلا كان A تساوي زيرو سي تخي سامبل. إذا غادي نعوضو هنا K فوا زيرو سي زيرو. إذا B إيكال زيرو دونك B إيكال K فوا زيرو اللي هي زيرو. إذا في هاد الحالة كما تلاحظو A إيكال B لأن بجوج بيهم تساوي زيرو. دونك حتى في هاد الحالة A إيكال بي. إذا في الحالتين بينا أن A إيكال بي. إذا إلا كانت عندنا هادي ألوغ غادي نستنتجو منها أن يمكن لينا نستنتجو منها أن A إيكال بي. إذا إحنا بينا أنه من هادي يمكن لينا نوصلو لهادي في هاد الإتجاه طبعا. غادي ندبل الإتجاه الآخر. إذا كانت A إيكال B خصنا نبينو أن A ديفيز B و B ديفيز A حيث كما قلنا راه عندنا سينيفي كو. بنفس الطريقة أول حاجة هي غادي نفترضو أن A إيكال B. سيبوزون كو A إيكال B هنا خصنا نبينو أن A ديفيز B و B ديفيز A. الأمر جد بسيط لأن ديجا بينا أن أي أونتي ناتيغال راه تيديفيزي نفسو. إذا غادي نكتبو كوم A ديفيز A A ديفيز A ألوغ A ديفيز B حيت A هي B A إيكال B A B ديفيز A لأن A هي B. إذا احنا بينا المطلوب إذا بينا أنه يمكن لنا من هادي نستنتجو هادي. ننتقلو دابا لا كاتخيام بروبوزيسيون. سي A ديفيز B و B ديفيز C ألوغ A ديفيز C.
يعني إلا كان عندك A ديفيز B و B ديفيز C تقدر تستنتج من هذا الشيء أن A ديفيز C. هذا الشيء تيشبه لا بروبوزيسيون ديال لوردر اللي شفتوها. إلا كانت A صغار من B و B صغار من C ألوغ من هذا الشيء تقدر تستنتج أن A صغار من C تستنتج أن A صغار من C. دير نفس الشيء هنا A ديفيز B و B ديفيز C إذن تقدر تستنتج أن A ديفيز C. إذن غادي نبينو ما هاد لا بروبوزيسيون. هنا عندنا سي ألوغ إذن أول حاجة غادي نفترضو هاد الشيء سيبوزون كو A ديفيز B et B ديفيز C دائما بنفس الطريقة A ديفيز B إذن يوجد واحد K appartient لأن تل كو B إيقال K فوق A و B ديفيز C إذن يوجد واحد K بخيم تل كو C إيقال K بخيم فوق B. إذن غادي نكتبو إل إكزيست K appartient لأن و K بخيم appartient لأن تل كو B إيقال K فوق A A, C égale K prime fois B. L'objectif de nous, on bino en A divise C. Yani, on bino en C, qui sert un entier naturel, m'drob A. Et donc, on va te dire, on a mis B. Et donc, on va te dire, on a B. On a B, on a te dire, K fois A. On a dit, on a hna. Et donc, on va te dire, C ou A. إذن غادي نكتبو دونك C إيقال K بخيم فوا B و B هي K فوا A و K بخيم فوا K appartient لأن لأن K بخيم appartient لأن و K appartient لأن. إذن غادي نكتبو إي كوم K فوا K بخيم appartient لونسومبل N ألوغ لو A ديفيز C لأننا كتبنا C على شكل أن نونتيي ناتوريل فوا A. ألوغ غادي نكتبو A ديفيز C. إذن إلا كانت عندنا هادي ألوغ راه عندنا حتى هادي. نتقلو دابا لبروبوزيسيون 5 بوغ توت ألفا إي بيتا دو N. يعني كيف ما كان ألفا وكيف ما كان بيتا في لونسومبل N عندنا هاد لاسيغسيون هاد العبارة هادي صحيحة. إلا كان A تيديفيزي B و A تيديفيزي C ألوغ غادي بيان A تيديفيزي ألفا فوا B بلوس بيتا فوا C. يعني إلا كان عندك A ديفيز B و A ديفيز C ضرب في B فاش ما بغيتي و ضرب في C فاش ما بغيتي بيان سيغ خصهم يكونو دي زونتيي ناتوريل في N و جمع دونك A غيكون تيديفيزي ألفا B بلوس بيتا C. إذا غادي نبينو نبينو هاد العبارة هادي. إذن أول حاجة غناخدو ألفا و بيتا في لونسومبل N حيت قالو لنا بوغ توت ألفا و بيتا دو N. إذن غناخدو دو زونتي ناتوريل كيلكونك و نبينو أن هادشي راه صحيح. إذن سوا ألفا أبارتيان لونسومبل N و بيتا أبارتيان لونسومبل N. المطلوب دابا هو نبينو هاد لا فراز. باش نبينو هاد لا فراز عندنا هنا سي وعندنا الوغ. اذا كما ديجا شفنا اول حاجه غادي نفترضو هادي ونبينو هادي. ان سيبوزون ك ا ديفيز ب اي ا ديفيز سي et montrons que A divise alpha B plus beta C. Nous avons alpha B plus beta C. C'est servi un entier naturel. Nous avons A. Nous avons dit que nous avons A divise B ou A divise C. Donc, d'après les définitions, B a dit que c'est quel K fois A. و C غادي تكتب على شكل K بريم فوا. طبعا حنا خصنا نوصلو لهادي خصنا نبينو هادي.
هنا غير بي وهنا غير سي. اذا الفكره تو سامبلومون غادي نضربو في الفا هنا باش تولي عندنا الفا بي، وغادي نضربو في بيتا هنا باش تولي عندنا بيتا سي، ونديرو لا سوم. اذا غادي نكتبو دونك الفا بي، دونك الا ضربنا هنا في الفا خصنا ضروري نضربو حتى هنا، ايغال الفا ك فوا ا اي. هنا عاوتاني غادي نضربو في بيتا، بيتا سي ايغال الا ضربنا هنا بطبيعة الحال خصنا نضربو حتى هنا، بيتا ك بريم ا. ودابا غادي نديرو لا سوم باش نبينو هاد لو نومبر. دونك الفا بي بلس بيتا سي ايغال الفا ك فوا ا بلس بيتا ك بريم فوا. وطبعا تيبان لينا هنا واحد الفاكتور كوما اللي هو ا، غادي نعملو به ايغال الفا ك بلس بيتا ك بريم فوا ا. وهاد لو نومبر طبعا ابارتي ان لونسومبل ان، اذا لو ا ديفيز الفا بي بلس بيتا سي. غادي نكتبو اي كوم الفا ك بلس بيتا ك بريم ابارتيان لونسومبل ان، الوغ لو ا ديفيز الفا بي بلس بيتا سي. باش نزيدو نفهمو مزيان هاد لا بروبوزيسيون، هاد لا بروبوزيسيون فيها بور توت الفا اي بيتا دون ان، دونك خد اي الفا اي بيتا في ان راه هادشي غيبقى صحيح. مثلا ناخدو الحالة اللي تتستعمل بزاف لي زيكزارسيس، هي الفا ايكال ان وبيتا ايكال ان. الا كانت الفا ايكال ان وبيتا ايكال ان، الوغ هادي شنو غادي تولي؟ غتولي سي ا ديفيز بي اي ا ديفيز سي، الوغ ا ديفيز ان فوا بي بلس ان فوا سي، يعني ديفيز لا سوم. يعني اللي كان عندك واحد لو واحد لو ا تي ديفيزي بي وهاد نفس لو ا تي ديفيزي سي، الوغ ا راه تي ديفيزي لا سوم بي بلس سي. ان اوتر اكزومبل سي الفا ايغال 2 وبيتا ايغال 1، الوغ هادي غتولي سي ا ديفيز بي اي ا ديفيز سي، الوغ ا ديفيز 2 بي بلس سي. اذا هنا خد اللي بغيتي، خد اي deux entiers naturels. Comme déjà qu'on a, il y a quand a divise b ou a divise c, alors a divise la somme b plus c. Alors on a peut-être la différence, on a la condition. Si a divise b et a divise c, alors a divise b moins c. On a un petit problème là, on a b moins c peut être négatif. اذا باش مي باش نكونوا متاكدين انه بوزيتيف، الوغ نزيدو هنا لا كونديسيون ان بي كبار من سي، لان حنا درنا لا ديفيزيبيليتي غير في لونسومبل ان، يعني هادو خص يكونوا في لونسومبل ان. من بعد عاد تقراو ان شاء الله في الزد في سيزيام لي غيدير سيونس مات. مثلا الى عندك ا ديفيز 2 اي ا ديفيز 3، الوغ هنا الا طبقتي هاد لا بروبوزيسيون بلا هاد لا كونديسيون، الوغ غيكون بروبليم. غدير ا ديفيز 2 موان 3 و 2 موان 3 سي موان 1، وحنا قرينا لا ديفيزيبيليتي غير في لونسومبل ان، يعني هذا خصو يكون في ان وهذا خصو يكون في ان، داكشي اللي زدنا هاد لا كونديسيون بي سوبيريور او ايكال سي باش نضمنو ان هاد لو نومبر ابارتيان لان. نتقلو لا بروبوزيسيون نيميرو 6، سي ا ديفيز بي اي سي ديفيز دي، الوغ ا فوا سي ديفيز بي فوا دي. اذا اول حاجة غادي نسيبوزيو هادي، سيبوزون كو ا ديفيز بي اي سي ديفيز دي، اذا بي غيساوي ك فوا ا ou D réservé K prime fois C.
إذن غادي نكتبو إل إكزيست كا أبارتيان إن كا بريم أبارتيان إن تيل كو بي إيكال كا فوا أ إي دي إيكال كا بريم فوا سي. لوبجيكتيف هو نبينو أن أ فوا سي ديفيز بي فوا دي، يعني خصنا نبينو أن بي فوا دي إيكال أن أونتي ناتيغيل فوا أ سي. إذن الفكرة هنا هي غنضربو هاد لي زيكاليتي في بعضياتهم، يعني غنضربو بي في دي وغنضربو كا أ K prime C طرف بطرف. Donc B fois D تساوي K fois A fois K prime fois C. K fois A fois K prime fois C اللي تساوي دونك نحاول نبين هاد AC K fois K prime AC. K' جبتها لهنا و A جبتها لهنا. Le produit est commutatif. إذن احنا بينا أن A fois C divise B fois D. لأن K fois K' appartient à l'N. غادي نكتبو et comme K fois K' appartient à l'N, alors A fois C divise B fois D. نسقلو دابا لهاد لا ديفينيسيون. بور توت ا appartient l'ensemble n d دو ا ولا d دو ا كوم سا تقرا d انديس ا اي l'ensemble دي ديفيزور دو ا. باغ اكزومبل d ديال واحد هي l'ensemble دي ديفيزور دو 1. اذا سي ان انسامبل. اذا كما قلنا في الاول فتحوا لي زاكولاد وهنا غادي نحطو لي زيليمون ديال هاد لونسومبل، العناصر ديال هاد لونسومبل. لي زيليمون ديال هاد لونسومبل هما لي ديفيزور دو 1. لي ديفيزور دو 1 1 عندو ديفيزور واحد هو 1. اذا غادي نحطو غير 1 هنا. لونسومبل دي ديفيزور دو 2 فتحو لي زاكولاد. لي ديفيزور ديال 2 هما 1 و 2. Je fais d'autres exemples. L'ensemble du diviseur de 4, qui est le 1, qui me fait 9, le 1 a été divisé et entier naturel. Qui fait qu'on a de l'entier naturel. Et donc, 1 a été divisé et l'ensemble du diviseur de l entier. On a donc 2, 2 divise 4, 3 ne divise pas 4, ou on a 4 divise 4. Dans l'ensemble des diviseurs d'L4, il y a un de l'ensemble. Il y a les diviseurs d'L4 comme 1 ou 2 ou 4. Je fais d'abord l'ensemble des diviseurs d'L10. Et dans l'awalan, d'aïman, comme on a qu'un wahed, 2 divise 10, 3 ne divise pas 10, 4 ne divise pas 10, 5 divise 10, 6 ne divise pas 10, 7 ne divise pas 10, 8 ne divise pas 10 et 9 ne divise pas 10. Ou bien sûr 10 divise 10. L'ensemble du diviseur d'L1, déjà je fais il y a faire élément 1 ou le 1. L'ensemble c'est le 5 le temps 1. Parce que qu'on ensemble fait un seul élément, c'est 5 le temps. L'ensemble des diviseurs d'L0, je vous ai dit que A entier naturel est divisé 0. Qui fait qu'un A, l'ensemble N, A divise 0. Et N a 0 égale 0 fois A. Et donc A divise 0. N a 0 appartient à N. Maintenant, 1 divise 0, 0, 0 divise 0. Car 0 égale 0 fois 0. 0 divise 0. 1 divise 0. Car 0 égale 0 fois 1. Donc 1 divise 0. 2 divise 0. Car 0 égale 0 fois 2. Et donc, if make an A l'ensemble N, A divise 0. Et dans les diviseurs d'L0, on a gagné les entiers naturels. Et dans l'ensemble des diviseurs d'L0, il y a de l'ensemble
0, 1, 2, 3, etc. Donc, tout simplement, on dit que D dial 0, il y a l'ensemble N kula. Nous avons d'abord la notion Mohimabzef, il y a la notion dial le plus grand diviseur commun. Le Qasim al-Mushtarak al-Akbar. Le plus grand diviseur commun de A et B, ça notera de la notation ou là de la notation. Je vais faire l'exemple, je fais mon bien. Alors, déterminons le PGCD d'IL6 ou 4. Awal haja, c'est un haddou les diviseurs communs de A et B. Parce que haddou les diviseurs communs de A et B, c'est un haddou les diviseurs de A ou les diviseurs de B. عاد نشوفوا القواسم المشتركه بيناتهم لي ديفيزور كومون الوغ غادي نكتبوا اون ا لونسومبل دي ديفيزور ديال 4 هي لي ديفيزور ديال 4 هما 1 2 و 4 و لونسومبل دي ديفيزور ديال 6 هما 1 2 3 6 دابا غادي نحددوا لي ديفيزور كومون قواسم مشتركه عندنا واحد كاين فيهم بجوج 2 حتى هو اذا القواسم المشتركه بين 4 و 6 هما 1 و 2 غناخذوا الكبير فيهم الكبير فيهم هو لو بي جي سي دي هو لو بلو غران ديفيزور كومون اذا غادي نكتبوا دونك le PGCD de 6 et 4 qui a deux notations qui m'a connu qui a de la notation qui n'a pas de la notation égal 2 ou l'un que vous l'autre notation PGCD de 6 et 4 égal 2 je vous donne un autre exemple le PGCD de 8 et 18 نفس الطريقة غادي نحددو أولا لي ديفيزور ديال 8 لونسومبل دي ديفيزور ديال 8 هي هاد لونسومبل لي ديفيزور ديال 8 هما 1 2 4 و 8 و لي ديفيزور ديال 18 هما 1 2 3 6 les diviseurs communs on a 1 ou 2 qui m'a t'a t'la et dans le كبير فيهم هو le PGCD ديال 8 ou 18 le كبير فيهم هنا هو 2 donc le PGCD ديال 8 ou 18 هو 2 je vous donne quelques propriétés du le plus grand diviseur commun. Le PGCD de A et A. Alors, comme je vous ai dit, on a les diviseurs, l'ensemble des diviseurs de A. Asrar élément va de l'ensemble, on va voir 1. Ou Akbar élément va de l'ensemble, on va A. Et on a A, il a 9 l'ensemble, on va D ديال A ديال نفس لونسومبل إذن العناصر المشتركة بين هاد لي دو زونسومبل هما كاع لي زيليمون ديال هاد لونسومبل لأن سي لا ميم أونسومبل مثلا D ديال 4 هي 1 2 4 و D ديال 4 هي نفسها إذن لي ديفيزور كومان تو سامبلومون ديال 4 اي 4 هما لي ديفيزور ديال 4 إذن لي ديفيزور ديال A لي ديفيزور كومان دو A اي A هما لي ديفيزور دو A إذن كاع لي زيليمون هنا غادي تعاودو لتحت غنشوفو أكبر إليمون في هاد لي ديفيزور كومان دونك تتلاحظو هو A
إذن لو بي جي سي دي دو A et A هو تو سامبلومون A. لو بي جي سي دي ديال 1 et A غادي نحددو لونسومبل دي ديفيزور ديال 1. لونسومبل دي ديفيزور ديال 1 دي ديفيزور ديال 1 كاين غير ديفيزور واحد هو 1. لونسومبل دي ديفيزور ديال A أصغر إليمون فيها يكون هو واحد وأكبر إليمون هو A. إذن لي ديفيزور كومان دو 1 إي A كما تلاحظو كاين غير واحد. إذن الكبير فيهم هو واحد. إذن لو بي جي سي دي ديال 1 إي A هو 1. ننتقلو دابا لتخوازيام بروبريتي. A ديفيز B سي إي سولمون سي لو بي جي سي دي دو A إي B إيكال A. إذن كما ديجا قلنا سي إي سولمون سي راه تتعني سينيفي ولا تتعني إيكيفالون تاع A. تعني انه الا كانت عندنا A ديفيز B الوغ نقدروا نستنتجوا منها ان A لو بي جي سي دي دو A اي B ايغال A. والا عندنا هادي نقدروا نستنتجوا منها ان A ديفيز B. نبداو بهذا لو سونس. يعني الا كانت عندنا A ديفيز B خصنا نبينوا ان لو بي جي سي دي دو A اي B ايغال A. اذا نفترضوا ان A ديفيز B ونبينو أن لو بي جي سي دي دو A اي B إيكال A. لونسومبل دي ديفيزور ديال A أصغر إليمون فيها هو 1. هنا لي زوطخ ديفيزور نبقاو غاديين حتى نوصلو لأكبر ديفيزور اللي هو A. لونسومبل دي ديفيزور ديال B نفس الشيء أصغر إليمون هو 1 ونبقاو غاديين هنا لي زوطخ ديفيزور حتى نوصلو لأكبر ديفيزور اللي هو B. Alors دابا لاحظوا معايا مزيان عندنا A ديفيز B. اذا A est un diviseur de B. اذا A راه كاين في لونسومبل دي ديفيزور دو B. اذا A كاين في هذا لونسومبل. دابا غادي نشوفوا لي ديفيزور كومون. غادي نبداو من 1 وغنبقاو غاديين حتى نوصلوا ل A. بما ان A هو الكبير في هذا لونسومبل إذن أكبر ديفيزور كومان كما تلاحظوا غيكون هو A. إذن لو بي جي سي دي دو A اي B هو A. ننتقلوا دابا للمنحى الآخر. يعني خصنا نبينوا أنه إلا كانت عندنا هادي ألوغ راه عندنا حتى هادي. إذن نفترضوا أن لو بي جي سي دي دو A اي B هو A ونبينوا أن A ديفيز B. تنعرفوا ان لو بي جي سي دي دو اي بي هو لو بلو غران ديفيزور كومان. دونك سي ان ديفيزور كومان. دونك راه تي ديفيزي ا و تي ديفيزي بي. لو بي جي سي دي دو اي بي تي ديفيزي ا. لو بي جي سي دي دو اي بي تي ديفيزي بي. وحنا عندنا هنا ا لو بي جي سي دي دو اي بي تي يساوي ا. اذا الى عوضنا هذه ب ا اون اوبتيان ان ا ديفيز بي تو سامبلومون. إذن A ديفيز B. ننتقلوا دابا لأون أوتخ نوسيون. نوسيون ديال برومي أونتخ أو. أونتي ناتيغيل برومي أونتخ أو. ألوغ إلا كان لو بي جي سي دي دو A اي B تيساوي 1 في هاد الحالة تنقولو أن A اي B سون برومي أونتخ أو. إكزومبل لو بي جي سي دي ديال 5 إي 3 إيكال 1 كاغ لونسومبل دي ديفيزور ديال 5 هي 1 و 5 فيها غير 1 و 5 و لونسومبل دي ديفيزور ديال 3 فيها غير 1 و 3. دي ديفيزور كومان كاين غير 1. اذا الكبير ديالهم هو 1. اذا في هذه الحاله 5 و 3 سون برومي اونتر او. شوفوا دابا لو بي جي سي دي ديال 6 و 25 لي ديفيزور ديال 6 هما 1 2 3 و 6 و لي ديفيزور ديال 25 هما 1 5 و 25. اذن كما تلاحظوا لو بي جي سي دي de 6 et 25 هو 1. إذن 6 et 25 sont promis
entre eux. عددان أوليان فيما بينهما. شوفوا دابا لو بي جي سي دي ديال 9 هو 21. ensemble des diviseurs ديال 9 هما 1 3 و 9 و l'ensemble des diviseurs ديال 21 هما 1 3 7 و 21 كما تلاحظ هنا لو بي جي سي دي ديال 9 و 21 هو 3 اذا في هذه الحاله لو بي جي سي دي تساوي 3 وما تساويش 1 اذا في هذه الحاله 9 و 21 نو سون با برومي اونتر او نشوفوا دابا هذا ليكزيرسيس سوا ان انتي ناتوريل نون نول مونتري كو لو بي جي سي دي ديال ان و ان بلس 1 ايغال 1 يعني لو بي جي سي دي ديال دو زونتي ناتوريل كونسيكوتيف اي توجور 1 يعني دو زونتي كونسيكوتيف سون توجور برومي اونتر او المطلوب هنا هو نبينو ان لو بي جي سي دي دو ان و ان بلس 1 هو 1 في لا ريداكسيون غادي نسمي لو بي جي سي دي دو ان ان بلس 1 غادي نسمي دي اذا اون بوز D égale D ou le PGCD de N et N plus 1. L'objectif de Baoula est de montrer que le D est 1. Nous savons que le PGCD c'est le plus grand diviseur commun, donc en particulier c'est un diviseur commun. Et donc le D est divisé N ou divisé N plus 1. Donc, D divise N plus 1 et D divise N. Ou déjà, je vois la propriété. Il est qu'un A qui divise B ou A qui divise C, alors A qui divise B moins C. Bien sûr, on dit de la condition n b est supérieur ou égal c, mais si b moins c appartient à l'ensemble n. On a d divise n plus 1 ou d divise n, ou bien sûr la n plus 1 que barman n, et d'un d est divisé n plus 1 moins n. Donc, d divise n plus 1 moins n. Ou n plus 1 moins n, il y a 1. N moins n. Alors, d divise 1. Donc, d est un diviseur de 1. Ou les diviseurs de 1, qui est un réel 1, ou 1. Et donc, d égale 1. Et on a comme on a, d est un diviseur de 1, ou les diviseurs de 1, qui m'a déjà choisi. L'ensemble du diviseur de 1, il y a le singleton 1. Faire l'élément 1 ou 1. Et donc, D divise 1, donc D est un diviseur de 1. Et donc, D raquin fait l'ensemble, ou de l'ensemble faire 1. Donc, d'arora D ou 1. Conclusion. D'où, il y a bien D ou 1. Et donc, le PGCD de N ou N plus 1 ou 1. D'où, le PGCD de N. N plus 1 égale 1. On tacle d'abord le 2. On pose. On simule le PGCD des deux nombres. On simule D. On pose D égale le PGCD des 2N plus 1 et N plus 1. Donc, D divise 2n plus 1 et D divise n plus 1. تتلاحظ هنا عندي 2n وهنا عندي غير n. غادي نحاول نبين هنا واحد لو 2 باش نقدر نختزل 2n مع 2n باش ندير لا ديفيرونس بحال اللي درنا في ليكزامبل 1. هنا عندي D divise 1 plus 1
إذن يمكن لي نستنتج منها أن D divise 2 fois N plus 1. علاش؟ لأن N plus 1 راح تديفيزي 2 fois N plus 1. لأن 2 fois N plus 1 راح تساوي 2 fois N plus 1. هذا لو نومبر اللي هنا هو اللي تيلعب دور ديال الكا، سي ان انتي ناتشورال. إذن هاد لو نومبر تي ديفيزي 2 fois n plus 1. إذن عندنا d ديفيز 1 plus 1 و n plus 1 ديفيز 2 fois n plus 1. إذن يمكن لينا نستنتجو أن d ديفيز 2n plus 1. كما ديجا شفنا هاد لا بروبريتي، إلا كانت a ديفيز b و b ديفيز c، alors le a ديفيز c. En général, il y a A divise B. Alors, il y a un A divise B fois C. Qui fait que C est l'ensemble N. Alors, il y a un A divise B. Déjà, il y a B divise BC. Il y a un B divise BC. Il y a BC, tout simplement, il y a BC. Il y a un entier naturel. Et le C divise BC. إذن عندنا A divise B و B divise BC. إذن يمكن لنا نستنتجو أن لو A divise BC. إذن نعاود نكتبها هنا A divise B و B divise BC. إذن غادي نستنتجو أن A divise BC، حيت هنا كاين B و هنا كاين B، نفس لو نومبر. إذن résumons، إلا كانت عندك A divise B راك تقدر تستنتج منها أن A divise B fois C، كيف ما بغا يكون C في لونسومبل N. إذا هنا غادي نكتبو دونك من هادي غادي نستنتج أن D divise غادي نضرب في 2 2 fois N plus 1 A، وهادي غنخليها كما هي D divise 2n plus 1. Alors d divise, c'est à dire d'une charge, il y a 2 fois n plus 2 et d divise 2n plus 1. D'abord, tu as dit 2n là, 2n là, et d'abord, on va dire la différence. Donc d divise hadi moins hadi 2n plus 2 moins 2n plus 1. Donc, D divise 2n plus 2 moins 2n moins 1. Allez, on retrace le hadi mahadi. Après, on a 2 moins 1 ou 2 moins 1, il y a 1. Alors, D égale 1. Conclusion. D'où le PGCD dit 2n plus 1 ou 1 plus 1 ou 1. D'où le PGCD de n plus 1 de 2n plus 1 et n plus 1 égale 1. Nous allons d'abord le 3. Nous allons en pause. D égale le PGC de dire n carré plus 1 et n. Donc, le D divise n carré plus 1 et D divise n. Nous allons dire n carré, nous allons dire n. Et dans le cas, nous allons dire n carré, nous allons dire la différence, nous allons dire n carré mais n carré. Alors, D divise n carré plus 1 et D divise n, on va dire n, je vous dis n carré. Il y en a qui m'a déjà chouffé, A divise B, si A divise B, alors A divise B fois C, qui fait ma brique on a de C. On a dit D divise n, alors D divise n, on va dire n, il y a n carré.
D'abord, on va dire la différence. Donc, D divise 1 carré plus 1 moins 1 carré. Donc, le D divise 1. Alors, D égale 1. Conclusion, d'où le PGC d'idéal 1 carré plus 1 et N égale 1. نتقلوا دابا لي نومبر برومي الاعداد الاوليه نبداو بلا ديفينيسيون تنقولوا ان ا اي تان نومبر برومي بيان سور ا ابارتيان ل ان سي لا دمي اكزاكتومون دو ديفيزور الا كان عنده فقط جوج ديال القواسم في هذه الحاله هاد القواسم غادي يكونوا هما ان ونفسو او ا نشوفوا دي زيكزامبل زيرو ني با برومي كار l'ensemble des diviseurs de 0 qui m'a déjà chouna il y a l'ensemble n et dans la main deux je deux diviseurs là un deux une infinité de diviseurs fait le cas 1 n'est pas promis car l'ensemble des diviseurs de 1 mais fh reste deux éléments fa un seul élément 2 est promis car l'ensemble des diviseurs de 2 fa deux éléments homa 1 et 2. Et d'un 2 est un nombre promis. 3 est promis car l'ensemble des diviseurs de 3 fait arrière deux éléments, au moins 1 ou 3. 4 n'est pas promis car l'ensemble des diviseurs de 4 mais fait arrière deux éléments fait 3 éléments, fait 1, 2 ou 4. Donc 4 n'est pas un nombre promis. Il donne un nombre promis en do fakat deux diviseurs. Fakat qasimain. Ni l'ensemble des diviseurs d'iel. Un nombre promis, tu confies à deux éléments fakat. Les nombres promis, les sgarment latin, c'est un kuno arfin hom. On met 2, 3, 5, 7, 11, 13, 17, 19, 23, 29. Donc, les nombres premiers, les seraient en 30. L'ensemble des nombres premiers, c'est un zola bp. Il y en a de l'ensemble, il fait 2, un bdom 3, 5, 7, 11, etc. Ad l'ensemble fait un nombre infini d'éléments. Fait un adad l'aniha im l'anasir. Donc les nombres promis, ramettit selavj, qui est une infinité de nombres promis. Ranchoufou d'abord l'outil aurait mohim abzaf. Tout entier naturel supérieur ou égal 2 admet une décomposition en produit de facteurs promis. يعني ان اي عدد صحيح طبيعي كبار من جوج يمكن لينا نكتبه على شكل جداء عوامل اوليه فقط يعني p indice 1 fois p indice 2 fois p indice 3 etc. يعني في هذا الجداء غيكون غير دي نومبر برومي. Par exemple, le 6 égale 2 fois 3. 2 est un nombre promis ou 3 est un nombre promis. Idem, on a donné la décomposition en produit de facteurs promis. Et le jeu d'Alena fait rire des nombres promis. Les facteurs dialogue coulent des nombres promis. 3 égale, 9 égale 3 fois 3. 3 est un nombre promis. 3 est un nombre promis. كلي نكتبو تو سامبلومون سي 3 او كاري 18 هي جوج في 9 2 est un nombre premier ولكن 9 n'est pas un nombre premier اذا غادي نزيدو نفككو 9 2 fois 9 هي 3 fois 3 هذا est un nombre premier هذا est un nombre premier او 3 est un nombre premier واللي بحال بحال تنجمعوهم اذا غادي نكتبو إيغال 2
fois 3 au carré. Monsieur, d'abord, le 20. 20, il y a 5 fois 4. 5 est un nombre premier, mais 4 n'est pas un nombre premier. Donc, on va dire 4. 4, il y a 2 fois 2, donc il y a 2 au carré. On va dire que 5. 5 est un nombre premier, ou 2 est un nombre premier. On va dire d'abord les critères de divisibilité. Les radiaux, on observe, c'est le cas de la décomposition en facteurs premiers d'un nombre. نبدأ بالكريتير الأول باش نعرفوا واش ان نومبر اي ديفيزيبل بار 2 او نو تنشوفوا غير لو شيفر دونيتي دو ان الا كان هاد لو شيفر اي بار alors 2 ديفيز ان sinon 2 ne divise pas ان par exemple 999 رقم الوحدات هو 9 9 n'est pas un nombre pair et donc 2 ne divise pas هاد لو نومبر. Un autre exemple, le premier chain, le chiffre d'unité est 4, ou 4 est un nombre pair, et donc 2 divise le nombre. Nous allons d'abord le 2, parce que nous savons si un nombre est divisible par 3 ou non, nous allons la somme des chiffres de n. Et là, quand la somme est divisible par 3, alors 3 divise le nombre. Sinon, 3 ne divise pas le nombre. Par exemple, 904, la somme des chiffres, les chiffres comme 0, 4. La dernière, la somme, 0, plus 0, plus 4, ça donne 12. 12 est divisible par 3, 3 divise 12, et donc 3 divise le nombre. Nous voyons un autre exemple. 901. Il est donné la somme des chiffres de l'aide de nombre. 0, plus 0, plus 1, et 10. 3 ne divise pas 10, et donc 3 ne divise pas l'aide de nombre. Nous avons d'abord le critère de divisibilité par 4. 4 divise n si le nombre formé par les deux derniers chiffres, 2 n, est divisible par 4. Par exemple, 1316. Et les deux chiffres. Le nombre les deux chiffres. Alors, 16, 4 divise 16. Et donc, 4 est divisé le nombre. Je vois un autre exemple. 1315. Je vois un nombre. 4 ne divise pas 15. Et donc 4 ne divise pas le nombre. Nous allons d'abord le 4, le critère de divisibilité par 5. 5 divise n si le chiffre d'unité de n est 0 ou 5. C'est très simple. Je donne des exemples. Maintenant, 505 est divisible par 5. Ou le 5 divise le nombre. Il y en a. Rakm l'ouahadat, il y en a 5. Maintenant, l'abdelna le nombre. 506 est divisible par 5. Il y en a 0. Par contre, il y a 0. Ou 5, le chiffre d'unité, le nombre n'est pas divisible par 5. Maintenant, 500 ou juge. Il y a qui ne juge, et donc 5 ne divise pas le nombre. Je vous d'abord le critère de divisibilité par 8. 8 divise n si le nombre formé par les 3 derniers chiffres, de n est divisible par 8. Par exemple, 5032. On chauffe le nombre. Après 3 arcam. Le nombre est 32. Il y a 0. On sait que 32 est divisible par 8. 8 divise 32. Et 32 c'est 8 minia frabar. Et 8 minia divise le nombre. Un autre exemple. 6000.
104. إذا قلنا غادي نشوفو لي 3 ديرني شيفر 104 غنشوفو واش هاد 104 اي ديفيزيبل بار 8 او نو. 104 اي ديفيزيبل بار 8 دونك راه 8 ديفيز هاد لو نومبر. ان اوتر اكزامبل 8113 113 ني با ديفيزيبل بار 8 اذا هاد لو نومبر ني با ديفيزيبل بار 8. نتاقلو دابا لو كريتير دو ديفيزيبيليتي بار 9. 9 ديفيز ان سي لا سوم دي شيفر دو ان اي ديفيزيبل بار 9. بار اكزامبل 7227 غنديرو لا سوم ديال لي شيفر 7 زائد 2 زائد 2 زائد 7 هي 9 زائد 9 هي 18. تنعرفو بيان سيغ ان 9 ديفيز 18 اذا 9 ديفيز هاد لو نومبر. ان اوتر اكزامبل 1000 و 9 غنديرو لا سوم ديال لي شيفر 1 بلس 0 بلس 0 بلس 9 ça donne 10. Tsoud ne divise pas 10. Et d'un tsoud ne divise pas un nombre. Les critères, les radins htajoum bzaf, fach nbrayou décomposer un nombre. Homa, critère de divisibilité par 2. Le critère de divisibilité par 3. Ou le critère de divisibilité par 5. Je vous donne un exercice. Décomposer les deux nombres suivants en facteurs premiers. Bdaou le nombre loul, 2520. Alors, tariqa hiya hadi, ghadi nktbou on a deux points, ghadi ndirou un trait comme ça. Hana nktbou had le nombre, nktbou hana 2520. Nbdaou asghar nombre premier, les wa 2. غادي نشوفو واش هاد لو نومبر اي ديفيزيبل بار 2 او نو. هنا عندنا 0 و 0 اي تان نومبر بار اذا هاد لو نومبر اي ديفيزيبل بار 2 غادي نكتبو هنا 2 وهاد لو نومبر الا قسمناه على 2 غادي يعطينا 1260 غادي نكتبو هنا. هاد لو نومبر حتى هو اي ديفيزيبل بار 2 اذا غادي نكتبو هنا 2 حيت عندنا هنا 0 1260 على قسمنا على 2 غتعطينا 630. 630 حتى هو اي ديفيزيبل بار 2 عندنا هنا 0. 630 على قسمنا على 2 غتعطينا 315. كما تلاحظوا هاد لو نومبر ني با ديفيزيبل بار 2 لان هنا عندنا 5 و 5 ايت ان نومبر امبير اذا صافي سالينا مع 2. دابا غادي ندوزو لو نومبر برومي لي ورا 2 لي هو 3. غادي نشوفو واش هاد لو نومبر اي ديفيزيبل بار 3 او نو. قلنا باش نعرفو ان نومبر واش ديفيزيبل بار 3 او نو تنشوفو لا سوم ديال لي شيفر ديال هاد لو نومبر. هنا عندنا 3 و 1 و 5 الا درنا لا سوم 3 بلس 1 بلس 5 ايغال 9 و 9 اي ديفيزيبل بار 3 اذا هاد لو نومبر اي ديفيزيبل بار 3. 315 الى قسمنا على 3 تعطينا 105. غادي نكررو نفس العمليه مع 105. لا سوم ديال لي شيفر هو 6 كما تلاحظوا 1 زائد 0 زائد 5 هي 6 و 6 هي ديفيزيبل بار 3 اذا هذا لو نومبر ديفيزيبل بار 3. 105 على 3 غتعطينا 35. دابا الى درنا لا سوم ديال لي شيفر لا سوم ديال لي شيفر هو 8. 8 n'est pas divisible par 3. Et donc, le nombre n'est pas divisible par 3. Et donc, ça fait ce qu'on a mis là. En deux jours, le nombre premier, il y aura 3, il y aura 5. Et donc, 35, comme vous le voyez, est divisible par 5. Il y en a 5. 35 à 5, il y a 7. 7 est divisible par 7. 7 à 7, il y a 1. اذا صافي غادي نوقفو فاش نوصلو لواحد صافي تنوقفو. غادي نكتبو دابا دونك 2520 تساوي شحال عندنا من 2 عندنا 3 ديال لي 2 اذا 2 على بويسونس 3 فوا
On a juge d'il les 3, donc 3 au carré. On a 7, donc fois 7. Et on a dit à la décomposition en produit du facteur premier d'il à le nombre. On tape d'abord le nombre B. On peut dire 2. Est-ce que le nombre est divisible par 2? Non. On a 5, ou 5 n'est pas un nombre pair. Et dans le nombre, il n'est pas divisible par 2. 2 ou 3. Je fais la somme des chiffres de le nombre. Il est dans 5, plus 1, plus 9, plus 7, plus 5. Égal. 5 plus 5, il est 10. 1 plus 9, il est 10. Il est 7. Et dans la somme, ou 27. Ou 27. Est divisible par 3. Et donc, le nombre est divisible par 3. Et là, on a le nombre à la 3. On va dire, on a 17,325. On a le nombre. On a la somme des chiffres de 1, زائد 7, زائد 3, زائد 2, زائد 5. 7, زائد 3, هي 10. 1, زائد 2, هي 3 و 3 زائد 5 هي 8 إذن إيغال 18 و 18 إلي ديفيزيبل بار 3 إذن هاد لو نومبر إي ديفيزيبل بار 3 إلا قسمنا هاد لو نومبر على 3 غادي يعطينا 5775 هاد لو نومبر حتى هو إلي ديفيزيبل بار 3 لأن لا سوم ديال لي شيفر ديالو إي ديفيزيبل بار 3 إلا قسمنا على 3 غادي يعطينا 1925 هاد لو نومبر ني با ديفيزيبل بار 3 غادي ندوزو لو نومبر لي هو 3 لو نومبر بروميي بيان سور لي هو 5 هاد لو نومبر اي ديفيزيبل بار 5 حيت عندنا هنا 5 إلا قسمنا 1925 على 5 غادي تعطينا 385 385 حتى هو لي ديفيزيبل بار 5 إلا قسمناه على 5 غادي يعطينا 77 77 n'est pas divisible par 5 et on a dit toujours le nombre premier le aura 5 le roi 7 77 il est divisible par 7 c'est clair 77 على 7 هي 11 11 est un nombre premier il est divisible par 11 donc on a dit on le donc هذا le nombre 51975 qui s'est 3 à la puissance 3 fois 5 au carré fois 7 fois 11 بنفس الطريقة بالنسبة للنومبر سي غادي نلقاو أن لا ديكومبوزيسيون أون فاكتور برومي ديال هاد لونومبر هي هادي ننتقلو دابا لهاد الفقرة اللي غادي تكون سيغ لي ملتيبل دان نومبر أونتي ناتيغال نبداو بلا ديفينيسيون أون دي كو بي إت أن ملتيبل دو أ سي تو سامبلومون سي أ ديفيز بي سي أ ديفيز بي نقول أن B est un multiple de A. Exemple, 2 est un multiple de 1 car 1 divise 2. 21 est un multiple de 7 car 7 divise 21. 0 est un multiple de 2 car 2 divise 0. On a laissé le 1 divise 2, et on a 2 égale 2 fois 1. Donc le 1 divise 2. C'est pas 21, et on a 21, c'est 3 fois 7. Donc 7 divise 21. 2 divise 0, et on a 0, c'est 0 fois 2. Donc 2 divise 0. Comme déjà on a l'ensemble des diviseurs d'un entier naturel, d'abord on a l'ensemble des multiples d'un entier naturel. Alors l'ensemble est noté comme ça. C'est-à-dire la notation d'elle.
مثلا لي ملتيبل دو 4 المضاعفات ديال 4 هما 0 4 8 12 16 etc. هادو هما المضاعفات ديال 4. اذا لونسومبل 4n هي كما ديجا قلنا لونسومبل دي ملتيبل دو 4 égal, donc c'est un ensemble. Et on va mettre les accolades. On va mettre l'anasser de l'ensemble. On va 0, 4, 8, 12, 16, etc. On va faire les multiples de A, on va 0, dit même bloc 0, 1 fois A, 2 fois A, 3 fois A, 4 fois A, etc. Et donc, on a les multiples de A. Je vous donne des exemples. L'ensemble des multiples de 2, il y a de l'ensemble. 0, 2 fois 1, il y a 2. 2 fois 2, il y a 4. 2 fois 3, il y a 6. Donc, ça prend un dimbe de 8, 10, etc. L'ensemble des multiples de 3, il y a 0, 3, 6, on va prendre un dimbe 3, c'est un zéro 3, 9, 12, 15, etc. L'ensemble des multiples de 1, 0, 1, les paradigmes 1, 2, 3, 4, 5, etc. Et on a de l'ensemble qui m'a tâte là-dedans, c'est tout simplement c'est l'ensemble n. L'ensemble des multiples de 0, c'est 0. 0 fois 1, c'est 0. 0 fois 2, c'est 0. 0 fois 3, c'est 0. Donc, tâte là-dedans, on a de l'ensemble fait un rare élément 1 ou 0. Donc, c'est le singleton 0. D'abord, on va le plus petit multiple commun. Le plus petit multiple commun non nul, attention, non nul, rare monadim de A et B, est appelé le plus petit multiple commun à A et B. Elle est notée comme ça. Donc déjà, je fais le PGCD, la notation d'Euro comme ça. On a le PPCM, le plus petit multiple commun, tu as noté comme ça. Ou là, comme ça. PPCM de A et B. Je vous fais des exemples. On a le PPCM de 4 et 6. On a fait les multiples communs non nuls. On a fait l'ensemble des multiples de 4. Il y a l'ensemble 4n. Il y a 0, fait à 0, 4, 8, 12, etc. L'ensemble du multiple de 6, il y a l'ensemble n égale 0, 6, 12, 18, etc. D'abord, on va les multiples communs non nuls et dans 0. On va dire B. Qu'est le 12 qui m'a dit l'ahdo. Le 12 est asrar multiple commun non nul. Et dans le PPCM de 4 ou 6 est 12. On va d'abord le PPCM de 5 et 3. Les multiples de 5. 0, 5, 10, 15, 20, 25, etc. Ou l'ensemble des multiples de 3, 3n, ensemble 3n, 0, 3, 6, 9, 12, 15. Et là, comme on a dit, le 15 ou A. أصغر
مضاعف مشترك غير منعدم ديال 5 و 3 إذن لو بي بي سي ام ديال 5 و 3 هو 15 دابا غادي نشوفوا واحد ليغاليتي اللي تتربط بين البي جي سي دي والبي بي سي ام لو برودوي ديال البي جي سي دي والبي بي سي ام تساوي ا فوا بي إذن الى عندك لو بي جي سي دي تقدر تجبد لو بي بي سي ام ولا عندك لو بي بي سي ام تقدر تجبد لو بي جي سي دي مثلا الى عندك لو بي بي سي ام او بيان سور عندك ا و بي يعني تتعرف لي فالور ديال ا ديال بي الوغ لو بي جي سي دي دو ا اي بي يساوي ا فوا بي سور لو بي بي سي ام دو ا اي بي عندك هذا وعندك هذا اذا غادي تقسم وتلقى لو بي جي سي دي ولا عندك لو بي جي سي دي Alors le PPCM tisawi A fois B sur le PGCD. Donc on a le produit A fois B, on a le PGCD, donc tu peux trouver le PPCM. واحد الملاحظة أخرى هي إلا كانوا لي دو نومبر A et B sont premiers entre eux. إذن le PGCD ديالهم غادي يساوي 1. إذن في هذه الحالة هذه ليغاليتي غادي تولي Le PPCM de A et B égale A fois B. Et dans les cas où les deux nombres A et B sont premiers entre eux, alors le PPCM de A et B aura tout simplement le produit A fois B. Par exemple, déjà, je fais un A, 6 ou 25 sont premiers entre eux. Donc, le PPCM de 6 ou 25 égal 6 fois 25 li tsawi 150 اذا le PPCM ديال 6 و 25 هو 150 غنتقلوا دابا لواحد الفقره مهمه بزاف اللي غادي نتعرفوا من خلالها على كيفاش نلقاو لو PGCD و لو PPCM انطلاقا من لا ديكومبوزيسيون اون فاكتور برومي نشوفوا ان اكزامبل باش نفهموا مزيان كيفاش الوغ اون فا كونسيديري هاد لي دو نومبر الوغ المطلوب هو نحددوا لو بي جي سي دي ديال ا اي بي و لو بي بي سي ام ديال ا اي بي اول حاجه هي غادي نديروا لا ديكومبوزيسيون اون فاكتور برومي ديال هاد لي دو نومبر هاد لي دو نومبر ديجا درنا لهم لا ديكومبوزيسيون اون فاكتور برومي غادي نكتب مباشره لا ديكومبوزيسيون ديالهم On a A égale, donc on a A égale 2 à la puissance 3, fois 3 au carré, fois 5, fois 7. On a le nombre B, si c'est oui, 3 à la puissance 3, fois 5 au carré, fois 7, fois 11. Alors regardez bien, pour le PGCD, Renardo gère les nombres premiers qui signifient les deux décompositions. Il y en a 3, qui est là, Renardo A, 5, sept. قاولي نا غير لي بويسونس بور لي بويسونس غناخدو الصغير فيهم مثلا هنا عندنا 3 او كاري هنا عندنا 3 لا بويسونس 3 هنا 2 هنا 3 غناخدو الصغير فيهم هو 2 بور لو 5 عندنا 5 او كاري وهنا 5 لا بويسونس 1 اذا غادي ناخدو لو 1 5 لا بويسونس 1 اذا هي 5 بور لو 7 عندنا هنا 1 وهنا 1 اذا غادي ناخدو الصغير فيهم اللي هو 1 إذن 7 إذن هذا هو لو بي جي سي دي إلا حسبناه غنلقاوه تساوي 315 ننتقلوا دابا لو بي بي سي ام في لو بي بي سي ام غادي ناخدو كاع لي نومبر برومي غادي نرتبوهم من الصغير للكبير إذن عندنا 2 عندنا 3
هنا 5 هنا 7 وعندنا 11 وبور لي بويسونس تناخذو الكبير في لو بي جي سي دي كنا تناخذو الصغير دابا غادي ناخذو الكبير اذا في ا عندنا 2 على بويسونس 3 و ب ما كايناش 2 دونك بحال اللي كاينه هنا فوا 1 و 1 هي 2 على بويسونس 0 اذا انا ناخذو الكبيره اللي هي 3 لا بويسونس الكبيره اذا غادي ناخذو 3 غادي نكتبوها هنا لو 3 هنا عندنا 3 كاري هنا عندنا 3 لا بويسونس 3 اذا غادي ناخذو 3 بويسونس كبيره هي 3 pour le 5 عندنا 5 لا بويسونس 1 وعندنا 5 او كاري اذا غادي ناخذو لو كاري 2 بالنسبه ل 7 عندنا لا بويسونس 1 لا بويسونس 1 دونك ناخذو 1 وبالنسبه ل 11 عندنا هنا 11 لا بويسونس 1 والفوق عندنا 11 لا بويسونس 0 اذا غادي ناخذو 1 الى حسبنا هاد لو نومبر غادي نلقاو 415800 اذا هاد لو نومبر هو لو بي بي سي ام دو اي بي بالنسبه للبي بي سي ام يمكن لينا ايضا نستعملوا لوتر ميثود اللي شفناها في لا بروبوزيسيون بريسيدونت لان قلنا الا لقينا غير واحد فيهم راه غنلقاو الاخر حنا عندنا لو بي جي سي دي اذا لو بي بي سي ام غادي يساوي لو برودوي ا فوا بي سور لو بي جي سي دي عندنا ا وعندنا بي وعندنا لو بي جي سي دي اذا يمكن لينا نستنتجوا لو بي بي سي ام ننتقلوا دابا لاخر فقره في هذا الدرس هي لا ديفيزيون اوكليديان دون لونسومبل ان القسمه الاوكليديه في المجموعه ان الى ان نونتي ناتوريل ا و ب ان نونتي ناتوريل نون نول اتونسيون نون نول il existe un couple unique d'entiers naturels QR qui est un couple واحد مكون من عددين صحيحين طبيعيين QR tel que هاد لو كوبل تيحقق لينا هادشي تيحقق ان ا ايغال ب فوا ك بلس ار و ار انفيريور ستريكتومون ا ب اي سوبيريور او ايغال 0 ك تيتسمى لو كوسيون دو لا ديفيزيون اوكليديان دو ا بار ب و ار تيتسمى لو ريست دو لا ديفيزيون اوكليديان دو ا بار ب شوفو دي زيكزامبل لا ديفيزيون اوكليديان دو 18 بار 7 اي باش نلقاو لا ديفيزيون اوكليديان غادي نديرو بحال اللي كنتو تديرو في الابتدائي 18 سور 7 18 شحال فيها من 7 فيها 2 2 فوا 7 هي 14 18 موان 14 هي 4 4 اللي انفيريور ستريكتومون من 7 اذا لو 4 هو لو ريست و 2 هو لو كونسيون اذا لا ديفيزيون اوكليديان دو 18 بار 7 هي 18 égal 7 fois 2 plus 4 le reste n'a pas 4 le quotient ou 2 ou a ou 18 ou b ou 7 et pardon le quotient ça ramène au q je vous d'abord la division euclidienne dire le nombre par 14 375 37 شحال فيها من 14 فيها 2 2 في 14 هي 28 37 ناقص 28 هي 9 غادي نهبطو هاد لو 5 95 شحال فيها من 14 فيها 6 6 في 14 هي 84 95 ناقص 84 هي 11 صغر قطعا من 14 إذن لو غيست هو 11 إذن هاد لا ديفيزيون إكليديان إيكال أولا بعدا نقولو شنو هو أ أ هو هدا و ب هو هدا أ إيكال ب فوا ك بلس أر و أر سكون صغر ستريكتومون من ب و سوبيريور أو إيكال زيرو اذا لقينا ان ار هو 11 و لو كونسيون هو 26 اذا 300
Ou 75 égale 14 fois b fois pardon fois q fois le quotient au stéréochéri plus le reste les wahdas. Il y a le reste en wahdas, le quotient au stéréochéri a ou 375 ou b ou 14. Je fais d'abord un exercice. Soit n appartient à n étoile. Déterminez le reste et le quotient de la division euclidienne de n plus 1 par n. Et nous allons le cas QER tel que n plus 1 égale n fois Q plus R. Où est le R icône inférieur strictement à n. Donc l'étalable d'ordial A ou n plus 1, l'étalable d'ordial B ou n. Sur R, il sera strictement B, il y a N fait l'hala, يكون supérieur ou égal 0, bien sûr. Et donc, on va écrire N plus 1 à la tchkel. Regardez bien, N plus 1, c'est oui. Il y a N plus 1, il y a N fois 1 plus 1. Donc, regardez bien, A égale B, Q plus R. Mais attention, je ne vais pas directement donc le 1 ou le reste ou le 1 ou le quotient. Non, ce n'est pas vérifier l'autre condition. On va voir si R, le fait de la 1, est inférieur strictement à n ou est supérieur ou égal à 0. 1, bien sûr, est supérieur ou égal à 0. Mais est-ce que 1 est inférieur strictement à n? On a n, on a l'ensemble n étoile. Et donc, il y a n égale 1, alors on va vérifier. Mais il y a n supérieur ou égal 2, alors on va vérifier. Parce que 1 va être plus grand que n, parce que n va être plus grand que 2. Parce que 1 inférieur strictement 2, ou 2 inférieur ou égal 1. Et donc, le 1 est inférieur strictement à n. Et donc, on va faire le cas de la halette. On va commencer par la halette, il y a n plus grand que 2. Et donc, si n est supérieur ou égal à 2, alors n plus 1 égale n fois 1 plus 1. C'est la condition là. La condition tienne 0 inférieur ou égal à 1, où 1 elle est inférieur strictement à n fait l'hala, il y a n plus grand que 2. من هذا الشيء غادي نستنتجوا ان لو كوسيون هو 1 و لو ريست هو 1. اللي غادي نكتبوا دونك لو ريست دو لا ديفيزيون اوكليديان دو n بلس 1 بار n اي 1 هو 1 و لو كوسيون دو لا ديفيزيون اوكليديان دو n بلس 1 بار n هو لو 1. D'abord, on va voir la deuxième chose, si n égale 1. Si n égale 1, on a, en fait, la n plus 1, parce qu'on y a 2, ou n y a 1, on a 2 égale 1 fois 2 plus 0. Ou 0, bien sûr, et 0 est inférieur strictement à 1 ou supérieur ou égal à 0. Et donc regardez bien, c'est le A, en fait, 1 plus 1 ou 2, ou n ou 1, le quotient ou 2, ou le reste ou 0. Et donc c'est B, pardon. Voilà, et dans les deux conditions sont vérifiées. Et dans, à l'instant, on a le reste ou à 0, ou le quotient, fait le hala ou à le 2. Donc, on a ou d'un sraah, à dire, il y a n plus 1, fait le hala, il y a n égale 1, ou n ou à 1.
إذا كتبنا n plus 1 على شكل n fois q plus r. q هو 2 و r هو 0. وعندنا لا كونديسيون الثانية حتى هي فيريفي، لأن 0 راه صغار من b في هذه الحالة اللي هو 1 و راه كبار أو تساوي من 0، راه بيان سيغ هنا انفيريور ستريكتوم. تحياتي ونلتقي في الفيديو القادم.